السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو جديد وفي درس جديد. الكور ديال اليوم كما كتشوفوا في لو طابلو هو لي ديتيرمينون. هاد الكور سي ان كور دو غرامير. دونك اليوم غادي نشوفوا شنو هما لي ديتيرمينون وشنو هما الانواع ديالو. اول حاجه اللي غنبغي نقولها لكم ان لي ديتيرمينون فيهم 7 تيب، دونك 7 الانواع ديال لي ديتيرمينون. اليوم غادي نشوفوا غير جوج. دونك اول حاجه غنبداو بها هي التعريف ديال لو ديتيرمينون. دونك هاد لي ديتيرمينون سو سون دي بوتي اليمون، نقدروا نقولوا عليهم دي بوتي اليمون اولا سو سون دي نون اللي هما يعني واحد الكلمات صغارين لا بلاص ديالهم، دونك بلاسي افون لو نون. دونك هاد لي ديتيرمينون كيجيو قبل من الاسم. لاحظوا معايا، قبل من اسم، ما كيجوش قبل من فيرب اولا ادجكتيف ولا ادفيرب. داكوغ. دونك شنو هو لو رول ديال هاد لي ديتيرمينون؟ دونك لو رول اولا الدور ديال هاد لي ديتيرمينون، لي ديتيرمينون هما المحددات باللغه العربيه. قلنا الدور ديال هاد المحددات هو كيحدد لينا هذاك الكلمه، داك لو نون، واش هو سينغولير اولا بلوريال، واش هو مفرد اولا جمع اولا ماسكولين فيمينين اولا مذكر اولا مؤنث. دونك ندوزو لي دو جونغ اللي غادي نشوفو اليوم هما لي زارتيكل ديفيني لي زارتيكل انديفيني. دونك نبداو بلي زارتيكل ديفيني اللي هو اول نوع غادي نشوفوه اليوم من لي ديتيرمينون. دونك لي زارتيكل ديفيني. لي زارتيكل ديفيني بالعربيه هما ادوات المعرفه، ادوات المعرفه. لاحظوا معايا، خاصكم تحفظوها لا باش تعقلوا. لي زارتيكل ديفيني كاينين اربعه غادي نشوفوهم دابا، هي لو، لا، ال apostrophe et les. دونك غادي نشوفوا كل وحده لايش كتصلح. لاحظوا معايا. دونك لو pour un nom اللي خصو يكون masculin singulier. دونك masculin singulier. دونك انا في التمرين الا قلت لك كل لو نون دير لي لو ديتيرمينون، دونك غادي نشوف انا لو نون لو جونغ ديالو اي لو نومبر ديالو. الا كان ماسكولين سينغولير غادي نحط لو. لا سي بور فيمينين، لاحظوا معايا، مؤنث، فيمينين سينغولير. دونك لا خاص تكون مؤنث وتكون مفرد. نمشيو لل ابوستروف. ال ابوستروف دائما غادي نحطها حدا كلمه اللي غتكون كتبدا فويال ا يو اي او ا او باردون اولا اش ميوت. دونك ال ابوستروف سي الا كان عندنا لو نون فيه فويال او بيان اش ميوت. غادي نرجعوا لهاد الابوستروف نفهمها لكم اكثر. نمشيو لي افيك اس سي بور لو بلوريال، سواء فيمينين او لا ماسكولين. داكوغ. عقلوا معايا عليهم. ندوزو دي زيكزامبل باش نفهموا اكثر. فام، garçon, maison, fleur, homme, avion, jardin. دونك لاحظوا معايا هاد لو جروب دو نون، هاد الكلمات هادو غادي نديرو ليهم لي زارتيكل ديفيني. دونك غادي نبداو. لاحظوا معايا الطريقه كيفاش. دونك فام خاص بعدا نكون عارفها بالعربيه. فام هي امراه، دونك فام سي فيمينين مؤنثه.
et singulier مفردة. donc le féminin singulier شنو كنستعملو la. très bien, la. d'accord. garçon, donc garçon هو ولد, donc c'est un nom masculin singulier, donc مفرد ومذكر. pour un nom masculin singulier on utilise le. لاحظوا معايا maison, maison منزل, donc c'est un nom féminin مؤنث singulier, donc مفرد. donc غادي نستعملو la. fleur اللي هي وردة, donc c'est un nom féminin مؤنث singulier مفرد, donc غادي نستعملو la. donc la fleur. نمشيو للجاردin, الجاردin هي جردة, donc c'est un nom masculin singulier, donc مفرد مذكر. donc pour le nom singulier masculin on utilise le. لاحظوا معايا le mot homme. homme قبل ما نبدا on vérifie si le nom commence par un voyelle ou pour voyelle ou H muette. donc هنا F J M F G non, had les noms se commence pas avec un voyelle ou un H muette. لاحظوا معايا homme, donc le nom commence par H muette, donc directement, automatiquement كنفكر في L apostrophe. donc L apostrophe, d'accord. l'homme c'est L apostrophe حيت عندنا H muette. donc avion, avion قبل ما نبدا بالكلمه, donc le nom commence par un voyelle A, donc automatiquement كنفكر في L apostrophe. d'accord. donc هادو هما les articles définis اللي هو الادوات, ادوات المعرفه. le L apostrophe نزيدو كلمه pluriel, donc exemple chien, chien. attention S à la fin, c'est un nom pluriel جمع. donc ملي كنشوفو S او le nom en pluriel automatiquement كنفكرو في les, donc L E S. d'accord. ندوزو d'abord les articles indéfinis. les articles indéfinis هما ادوات النكره. لاحظوا معايا شفنا les articles définis وهادو indéfinis. donc défini et indéfini ce sont des contraires. donc الاخرين ادوات المعرفه, هادو غيكونوا ادوات النكره. très bien. donc اللي خاصكم تعرفوا ان les articles indéfinis عندي un, une et des. d'accord. غادي نشوفوا كل واحد لاش كصلاح. donc un c'est pour un nom اللي كيكون masculin singulier, donc كيكون le nom masculin singulier, يعني le nom يعني الاسم مفرد مذكر. une c'est pour un nom féminin, attention, donc pour un nom féminin singulier. une الواحد الاسم اللي غيكون مؤنث مفرد. et des c'est pour le pluriel كيف ما كان يا masculin يا singulier يا féminin plutôt, c'est pour le pluriel. d'accord. donc هذه هي القاعده. ندوزو لدي زيكزامبل باش نفهمو. معايا ستيلو, robe, tarte, film, rue, vidéo. donc لاحظوا معايا les exemples غادي نديرو لهم les articles indéfinis. donc stylo, stylo, donc c'est un nom masculin singulier يعني مفرد مذكر. donc غادي نعملو un
un stylo. robe اللي هو الفستان أو la robe. Donc c'est un nom féminin مؤنث singulier. Donc une robe. tarte هي الحلوة أو la tarte. Donc tarte c'est un nom féminin singulier. Donc une tarte. film لاحظوا معايا s à la fin. Donc c'est un nom en pluriel. Donc c'est un nom pluriel غادي نديرو له des films. rue لاحظوا معايا s à la fin. Donc des vidéo. Donc هو الفيديو. Donc c'est un nom masculin singulier. Donc un vidéo. D'accord. Donc هادو هما les articles indéfinis. اهم حاجه خاصكم تعرفوها هو كيفاش نفرقوا اولا فوقاش نديرو لي زارتيكل ديفيني وفوقاش نديرو لي زارتيكل انديفيني. هذه فقره مهمه. دونك لي زارتيكل ديفيني هو كنديروهم ملي كيكون لو نو عارفينو ومحددينو. لي زارتيكل انديفيني كنستعملوهم مع لو نو اللي ما كنكونوش عارفينو وكيكون سي نو انكونو يعني ما كنعرفوهش وما كنحددوهش. دوزو الامثله واش نديرو ديال واش نديرو دي زارتيكل ديفيني اولا دي زارتيكل انديفيني. معايا ليكزامبل جي فو chien. J'ai vu chien de mon voisin. لاحظوا معايا هنايا. دونك لو نون اللي غادي ندير ليه لو ديتيرمينون اولا لارتيكل هو chien. داكوغ. دونك متفقين على هذه. غادي يبقى لنا واش ندير ارتيكل ديفيني اولا ارتيكل انديفيني. دونك جي في chien انا شفت كلب يعني هذاك لو شيان انا ما عارف عليه والو. ماشي ديالي ماشي ديال عائلتي ماشي ديال شي واحد كنعرفو. لو شيان بحد ذاته ما كنعرفوش. دونك جي في يعني شفت واحد الكلب يعني واحد الكلب ما حددتش شكون هو. دونك هنا غادي نفكر في لارتيكل انديفيني. دونك جي في ان شيان D'accord. نشوفوا la deuxième phrase. J'ai vu chien de mon voisin. يعني شفت الكلب ديال جارنا لو voisin. دونك انا عارف هذاك لو شيان ديال من وعارف داك لو شيان شكون هو. دونك هنا غادي نفكر في ارتيكل ديفيني. دونك جي في لو شيان. هنا ان و لو حيت لو شيان est un nom masculin singulier معروفه. دوزو اوتر اكزامبل اللي غيكون اخر اكزامبل في هذا الكور هذا. دونك l'exemple femme de mon ami. دونك لاحظوا معايا هاد لي زيكزامبل. دونك فام دونك لو نون اللي غادي نديرو لارتيكل هو فام. متفاهمين. دونك فام سي ان نون فيمينين سينغولي. دونك هو مؤنث مفرد. دونك غادي يبقى لي واش غادي ندير لا فام او لا اون فام. غادي نعرف. دونك فام امراه. دونك انا ما عارف عليها حتى شي حاجه. دونك اوتوماتيكمون غادي نفكر في ارتيكل انديفيني. دونك اون فام ما كنعرفهاش وما كنعرف عليها والو. دونك دوزيام اكزامبل فام دو مون ماري يعني المراه ديال صاحبي. دونك انا عارفها شكون هي وعارفها لا فام ديال من. دونك هنا اوتوماتيكمون غادي نفكر في لارتيكل ديفيني. دونك لا فام دو مون ماري. بهذا كنكونوا سالينا لو كور ديال لي ديتيرمينون ماشي بلوتو سالينا وانما تطرقنا لجوج ديال لي تيب ديال ديتيرمينون اللي هما لي زارتيكل ديفيني لي زارتيكل انديفيني. كنتمنى تكونوا شديتوا هاد لي زارتيكل وعرفتوا كيف فوقاش ديروا ديفيني و انديفيني. نتلاقاو في فيديوهات جايه ان شاء الله. دمتم على خير.